ہک ایسی شخصیت دے کول موجود ہیں جیڑھی کسی تعارف دی محتاج نہیں۔ جناب باوا سید مرتضیٰ عاشق لوٹیاں والا۔ حالیہ دناں دے وچ ہک حادثہ پیش آیا انہاں کوں، جیڑھی خبر سوشل میڈیا تے تے انہاں دے چاہوݨ والاں دے درمیان پھیل چکی ہے۔ تے جتنے وی انہاں دے چاہوݨ والے ہن، جتنے وی عزاداران ہن، او تجسس دا شکار ہن کہ بابا جی ہوݨاں دی طبیعت کیویں ہے یا واقعے دی تفصیلات کے ہن۔ اس سلسلے دے وچ اڄ اساں انہاں دے کول آئے ہیں تے اپݨے ناظرین کوں انہاں دی زبانی سݨواوݨا چاہندے ہیں کہ اے حادثہ کیویں پیش آئے تے او اپݨی خیریت دے بارے وی ݙسا چھوڑن تاکہ جتنا وی تجسس ہے او دور ہو ونڄے۔ جی، بسم اللہ۔ پہلے تاں تہاݙا شکریہ ہے، تساں تشریف گھن کے آئے ہو۔ الحمدللہ میں بالکل ٹھیک ہاں، مولا دی کرم نوازی ہے۔ تے باقی جیڑھا ہک میرا سنگتی ہئی، امام حسین دا ذاکر وی ہئی، اور تقریباً 40 سال توں او ساݙے گھر نال وابستہ ہئی، ساݙے والد دا شاگرد ہئی۔ اس دے بعد اساں یتیم ہو ڳئے تے ساݙا ساتھ نہ چھوڑا۔ تے ہک بہت ساݙا قیمتی دوست ہے جیڑھا ساݙے توں چلا ڳیا، اس دا بہت افسوس ہے۔ مولا ساکوں بچا گھدا۔ الحمدللہ میں بالکل ٹھیک ٹھاک ہاں، صرف میرے بازو تے چوٹ آئی ہے تے باقی ظاہری کوئی چوٹ نہیں۔ مولا اڳاں تے امان ݙیوے۔ اس حادثے دے وچ باوے ہوݨاں دے ہک عزیز شاگرد مختیار حسین مولانی صاحب، او اس جہان فانی توں رخصت کر ڳئن تے بابا جی ہوݨاں کوں اللہ تعالیٰ ہک نویں زندگی ݙتی ہے۔ انہاں کوں اس حادثے دے وچ بازو دے اُتے چوٹ آئی ہے۔ باقی بابا جی ہوݨاں آپ ہی اس بارے مزید ڳالھ کریسن کہ اے دنیا ہک فانی دنیا ہے تے اس دنیا دے وچ تقدیر دا کتنا ہک پتہ لڳدا ہے کہ جیڑھے کل تک انہاں دے نال موجود ہن تے اڄ او اس جہان تے انہاں دے کول موجود کوئی نہیں۔ اے بابا جی ہوݨاں آپ اس بارے مزید وضاحت ݙیسن۔ بالکل وی، اے فانی دنیا ہے اور زندگی دا کہیں دے وی پتہ کوئی نہیں، بھروسہ کوئی نہیں، کتنے کہیں دے کتنے ساہ بقایا ہن۔ اور ہر انسان جیڑھا اس دنیا تے آئے توں واپس جاوݨا ہے۔ تے مولا پنجتن پاک اوندے درجات بلند کرے، اور ساݙے گھر دا بہت بڑا نقصان ہے۔ تے مولا ساکوں اس صبر عطا فرماوے، مالک اوندے بچیاں دی زندگی دراز فرماوے، اوندے واسطے دعا گو ہیں۔ تے سانحہ تاں بھائی جان میں کیا ݙساواں بھئی کیݙا وݙا سانحہ ہے، اور اس چیز واسطے اڄݨ تک میں ذہنی طور کوئی مطمئن کوئی نہ، جو میرا ذہن بالکل وی اتنا کم نہیں کردا پیا۔ ہک بندہ ہک سیکنڈ پہلے میرے نال کوئی ڳالھ کردا پیا تے ہک سیکنڈ بعد او اس دنیا چھوڑ کے چلا ڳیا۔ تو جیڑھا اڄݨ تک میرا ذہن ہے او کوئی ہک جگہ تے نہیں ٹکدا پیا۔ میں جیڑھی وی ڳالھ کردا پیا ہاں، مینوں بس اے مولا دا کوئی کرم ہے، باقی کوئی ایسا حالات نہیں ہے۔ ہک دنیا دا بندہ ݙکھ برداشت نہیں کر سکدا تے اس دے سنگتی دا ݙکھ ہوئے، اس دے دوست دا ݙکھ ہوئے تے اوندے سامݨے ہوئے تو کیویں برداشت کر سکدے؟ باقی مولا کرم کیتے، غریباں دیاں دعاواں ہمیشہ ساݙے نال ہوندیاں تے انہاں دی پتہ نہیں کہیں دی دعا دی وجہ توں اور مولا کوئی ساݙی اس دنیا تے اڄݨ ضرورت ہوسی، اس وجہ توں مولا ساݙی زندگی بچا گھدی ہے۔ مولا اڳاں توڑ دی مہربانی کرے، مولا کرم فرماوے۔ اردو دے کسے شاعر آکھا ہئی کہ لائی حیات آئے قضا لے چلی چلے، لائی حیات آئے قضا لے چلی چلے، نہ اپنی خوشی آئے نہ اپنی خوشی چلے۔ تاں اے فانی دنیا ہے، اس دے وچ زندگی دا اتنا ہک پتہ لڳدا ہے کہ چند لمحات پہلے جیڑھا بندہ ساݙے کول موجود ہوندا ہے تے چند لمحات دے بعد او بندہ اس دنیا تے موجود نہیں ہوندا۔ تاں اس توں علاوہ بابا جی ہوݨاں دے کجھ اقدامات ہن ساݙے معاشرے دے وچ، ساݙی سوسائٹی دے وچ۔ میں انہاں کوں پلر آف the society آکھساں کہ کافی عظیم اقدامات ہن جنہاں دے وچ باقاعدہ طور تے ہر رمضان المبارک دے مہینے دے وچ 30 دے 30 دن ہر امیر غریب، ہر فرقے، ہر کیٹیگری دے لوگاں واسطے ہک اہتمام کیتا ویندا ہے افطاری دا۔ تے اس توں وی وݙا سٹیپ ہک او ہے کہ اڄ دا جیڑھا معاشرہ ہے، جیڑھے معاشرے دے وچ بے حیائی سستی ہو چکی ہے تے نکاح تے پاکیزگی مہنگی ہو چکی ہے، تاں انہاں دا ہک اقدام نکاح کوں عام کرݨ واسطے، پاکیزگی کوں عام کرݨ واسطے، یتیم بچیاں، غریب گھراناں دیاں بچیاں جیڑھیاں مستحق ہن، انہاں کوں جہیز ݙیوݨا، انہاں کوں فائنینشل ایڈ ݙیوݨا، تاں اے وی ہک انہاں دا عظیم سٹیپ ہے۔ تے بابا جی ہوݨاں کوں میں آپ کوں آکھساں کہ اس بارے مزید وضاحت ݙیون۔ جی بھائی جان، پہلی ڳالھ تے ہے بھئی کوئی انسان کہیں انسان کوں ہک وقت دی روٹی وی نہیں ݙے سڳدا۔ اے میرے مالک کم گھنݨا ہوندے، کہیں کنوں وی گھن سڳدے، او میرے کنوں گھن سڳدے، کہیں ہور کنوں گھن سڳدے۔ اے مالک دے طرفوں ڈپٹی لڳی ہوئی ہوندی ہے۔ میں 172 بچی دی شادی الحمدللہ کرا چکا۔ 100 بچی دا فرنیچر ابھی ابھی سامان تیار ہے، انشاءاللہ بہت جلدی انہاں دی وی شادی کراوݨی۔ یکم توں گھن کے 30 رمضان تک رمضان دسترخوان وی کسے مذہب نال کوئی تعلق رکھدے، تاں اس اساں گھر دے وچ کوئی پابندی نہیں بھئی توں سنی ہیں، توں شیعہ ہیں، توں سپہ صحابہ دے ہیں، توں کیڑھے مذہب نال تعلق رکھدے۔ نہیں، کہیں مذہب نال تعلق رکھدے، اساں خدا دی ذات واسطے کرݨا ہوندے اور اللہ دی رضا واسطے کرݨا ہوندے۔ اساں جو وی کریندے ہیں اپݨے گھر دے وچوں 172 بچی رخصت کیتی ہے تے اپݨی بیٹی بݨا کے کیتی ہے، الحمدللہ۔ اور اس چیز تے سب توں وݙا میکوں ہک چیز دا ماݨ ہے بھئی 172 بچی دی دعا میرے نال ہے۔ اور ݙیکھو جی، اتنے وݙے جیڑھا سامݨے حادثہ تھئے سارے، تے مولا ساکوں اتھوں بچا کیتے۔ تے میں چاہنا بھئی میریاں بیٹیاں دی دعا ہی میرے نال ہے، انہاں غریباں لوکاں دی دعا میرے نال ہے جیڑھے ہمیشہ میرے واسطے دعا کریندن۔ تاں اللہ پاک اس مشن دے وچ کامیاب فرماوے، ساکوں مزید اس مشن تے لاوݨ دی توفیق عطا فرماوے۔ تمام مسلمان جتنی وی نیک حاجات رکھدن، میں تمام واسطے دعا گو ہوں۔ اللہ پاک تمام کوں سلامت رکھے۔ بالکل، بابا سید مرتضیٰ عاشق شاہ لوٹیاں والا صاحب بالکل ٹھیک فرمایا کہ اس دنیا دے وچ انسان باقی نہیں رہ ویندا، صرف انسان دے کارنامے تے انسان دے اعمال باقی رہ ویندن۔ باقی انسان کوئی وی نیکی کریندا ہے، اس دے ݙسݨ دا مقصد اے نہیں ہوندا کہ ریاکاری کیتی ونڄے یا شو آف کیتا ونڄے، بلکہ اے وی مقصد ہوندا ہے کہ اگر تہاݙی نیکی توں ہک بندے کوں فائدہ ملدا پئے تے ہک دوسرا بندہ تہاݙی نیکی توں انسپائر ہو کے تے اس معاملے دے وچ اپݨا کردار ادا کریندا پئے، تاں اس توں وݙی ڳل کوئی وی نہیں ہو سڳدی۔ اس توں علاوہ اساں درخواست کریسوں بابا جی ہوݨاں کوں کہ عزاداران کوں او اڄ دے اس پیچیدہ تے مشکل دور دے وچ کے نصیحت کرݨا چاہسن، کے پیغام ݙیوݨا چاہسن؟ ہاں، میری تاں اتنی حیثیت نہیں میں کہیں کوں پیغام ݙیواں یا کوئی ڳل کراں۔ باقی جو وی اساں سکھے، کربلا توں سکھے، جیڑھے وی سبق اساں سکھے کربلا توں اور مولا پنجتن پاک دے گھرانے توں اساں اس سبق کوں سکھے۔ اس دنیا فانی دنیا ہے، کوئی کہیں دا نہیں اتھاں۔ ٹھیک ہے جی، اس وجہ توں میں ہر منبر تے وی ڳل کیتی ہے بھئی جھوٹی دنیا، کوڑے لوگ، کوڑی رشتہ داری تے کوڑے رشتہ دار۔ اس وجہ توں کیتی ہے۔ ݙیکھو جی، جیڑھا بندہ کل ساݙی گݙی دے وچ ہئی، پل ناسے وسدے، اڄ اوکوں دفنا ہے۔ ٹھیک ہے جی، زیادہ توں زیادہ اساں 1 مہینہ اوندی قبر تے ویسوں، 2 مہینے ویسوں، کتنے ویسوں، 10 منٹ ویسوں، 20 منٹ ویسوں، بس۔ جیڑھا 1 سیکنڈ ساݙے توں علیحدہ ہووے تاں سانوں اوندی جدائی اتنی برداشت نہیں تھیندی۔ ایسے ایسے رشتے اساں اپݨے ہتھاں دے وچ جوڑی بیٹھے ہیں، جنہاں دے بعد اساں سوچ نہ سڳدے، انہاں دے بعد اساں زندہ رہ سڳسوں۔ لیکن جیڑھے لوگ ساݙے نال محبت کریندن، پیار کریندن، تاں ساݙے نال اتنا ہی کریندے ہوسن جتنا اساں انہاں نال پیار کریندے ہاسے۔ جݙاں اساں انہاں دی قبر تے ٻاہوݨا اتنا برداشت یا پسند نہیں کریندے، لوگ ساݙی قبر تے کتنا ہی ٻاہسن۔ اس وجہ توں خدا دے واسطے کجھ کر سڳدے ہو، مولا پنجتن پاک واسطے کجھ کر سڳدے ہو، اپݨی قبر واسطے کجھ کر سڳدے ہو تاں اپݨی قبر واسطے کرو، مولا دی رضا واسطے کرو۔ میرا مالک آہدے، توں دنیا دار نال تجارت کریندے، تیکوں ہمیشہ نفع دا لالچ ہوندے، دنیا دار نال ہی۔ تے میں خدا نال کیوں نہ کریندا، میں تیکوں ہک دے بدلے 70 عطا کریندا، اس دنیا تے وی، آخرت تے وی۔ جتنا وی ہو سڳدے، نماز پڑھی ہے اپݨے واسطے پڑھی ہے، روزہ رکھی اپݨے واسطے رکھی، حج تے ڳئے اپݨے واسطے کیتا ہی، زکوٰۃ ݙتی اپݨے واسطے کیتا ہی، اپݨی قبر واسطے کیتی۔ اگر خدا واسطے کرݨا چاہنے تاں خدا دے بندیاں نال پیار کر، اللہ دی رضا واسطے کرݨا چاہنے تاں خدا دے جیڑھی مخلوق ہے اس نال پیار کر، کہیں دا حق نہ کھا۔ اور ہمیشہ اے دنیا ہر چیز اتھے رہ ویندی، کوئی چیز وی نال گھن کے نہیں ویندی۔ مولا پنجتن پاک تمام مسلمانوں کوں سلامت رکھے، اللہ ہمیشہ خیر فرماوے، اللہ برے وقت توں امان۔ انتہائی مشکور ہیں انہاں دے، جنہاں ساکوں وقت ݙتا ہے تے اپݨے قیمتی الفاظ دے نال نوازا ہے۔ اختتام کریساں میں ہک جملے نال، کیونکہ کسے آکھا ہے کہ پیار، محبت، عشق، کہانی، رشتے ناتے، دنیا داری وݙی دھوڑ ہے، یکا کوڑ ہے۔ تے اے دنیا عارضی ہے، تے ساکوں اس چیز تے غور کرݨا چاہیدا ہے، جیڑھا کہ پیغام بابا جی ہوݨاں ݙتا ہے۔ انتہائی مشکور ہیں بابا جی ہوݨاں دے کہ اپݨے قیمتی وقت دے نال ساکوں نوازا ہے۔